السلام عليكم، شلونكم؟ شو اخباركم؟ راح اسوي تحدي، اصمم لانمي، يعني اسوي حساب لمدة اسبوع للانمي. So يعني لمدة اسبوع راح انشر كل يوم edit بحساب جديد، واشوف شلون راح احصل من تفاعل وما اعرف شنو يعني. فطبعا من هسه الفكرة مو فكرتي، فلا حد لا يجي يقول الفكرة ما اعرف شنو، هاي الفكرة ما فكرتي، بس المهم انه هي يعني فكرة عادي اي واحد ممكن ياخذها، مو انه ممتلكة لاحد. So yeah، خلي نتابع بعض الناس اللي يتابعون انمي، نختار اي واحد عربي و yeah، بس يكون ما عنده هواي متابعين حتى قبل يتابعنا. خلينا ننشر الفيديو. Courir, partir, venir, mourir, courir, partir, venir, mourir, courir. Partir, venir, mourir. So هذا هو. اليوم الثاني من راح انشر ال edit الثاني، راح اشوف ايش حصل التفاعل وما اعرف شنو. So اعتقد راح اطلع، هذا هو اول يوم راح يكون كلش سريع. So yeah، wow، صراحة توقعت اكثر، ما توقعت بس 18 تفاعل. It's fine، it's fine. نشوف التفاعل، خلينا نشوف كم حصل مشاهدات. Okay، 600، الصراحة كلش زين، بس ليش لايكات 15؟ صراحة توقعت اكثر، ما اعرف ليش بس 600. ما من ناحية مشاهدة، اقصد التفاعل، تفاعل كلش قليل، يعني 15 بس واحد حط like. So راح انشر ال edit اللي بعده. I take my Okay، تو نشر. So نشوف التفاعل شو راح يصير باليوم اللي بعده. فخلينا نشوف ايش قد حصلنا تفاعل و oh my God، شو حاله؟ ليش؟ والله حتى تعبت على الفيديو، اخر شي 6 لايكات تقريبا بس، يعني بس. زين خلينا نشوف المتابعين. Okay، راح اتابعهم بما انهم يتابعون انمي وكذا يعني. Okay، نشوف هالست تفاعلات رغم انه هي 6 بس. اخي والله تعبت على الفيديو، ليش؟ I take my Oh my gosh. Okay, it's fine، it's fine. ما صار شي. خلينا ننشر ال edit اللي بعده. Let me love you. Let me love you. Okay، خلي نشوف اللي تابعتهم. ادخل على المتابعين مالهم واتابع. Yeah، حرفيا وصلت فكرة. انمي. Okay، نشر فيديو ونتابع بس شوية مو هواية. بس المهم يعني نتابع. تابع بعد شوي بشكل عشوائي. يكفي الصراحة، ما اريد اتابع too much. So yeah، نشرنا ال edit، يعني بدأ تو ينشر، فاعتقد اشوفكم بيوم الرابع ونشوف التفاعل ايش قد وصل. okay، اليوم الرابع ونشوف تفاعل الحساب وننشر edit همين. Damn، what the، oh my gosh، كمية المتابعات، oh my gosh. Oh my gosh، لا مو صدق، oh my gosh، شنو هاي؟ اريد اشوف ايش قد صار عندي متابعين. Damn، لا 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 صدق damn، 211 متابع، yeah مشاهدات قليلة. Oh my gosh، ليش مشاهدات هيك قليلة؟ أنا صراحة ما أهتم هالقد بالمتابعين أكثر من إنه أهتم مشاهدات وتفاعل حلو، بس إذا حصلت متابعين هالدرجة ليش لا؟ بالعكس كلش زين. الصراحة كلش حلو، ما توقعت أبد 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 أحد يتابعني أو شي، قلت يا إذا زادوا يمكن يزيدون 5 هيك يعني، بس مو هواية لهالدرجة. وصلت حرفيا 200 متابع برابع يوم، بس رابع يوم بدون ما انشر هواية او شي، وانا عندي اكثر من حساب، يا الله وصلت 300 متابع بعد ما اشكد نشرت. يا شكل لازم اتابع اكثر حتى يتابعوني، لان اذا ما تابعت ما اعتقد احد راح يتابعني اصلا. اعتقد بس هيك متابع يعني، حتى مو يعتبر تفاعل، ولا واحد منهم اعتقد شاف فيديوهاتي وحط عليها like او شي، بس يا متابعين ايش اريد اكثر. يا خلينا نشوف تفاعل. okay واحد معلق، thank you thank you. Okay خلي ننشر ال edit وحتى نروح حتى نشوف تفاعل باليوم الخامس. Okay نشر. So yeah، راح اطلع من الحساب وباليوم الخامس نشوف ايش قد حصل تفاعل. انا ما اعتقد، يمكن اليوم الخامس راح يكون ال edit ماله شوية رهيب بس زيادة عن اللزوم. Okay اليوم الخامس ونشوف التفاعل ونشوف وننشر ال edit همين، بس خلينا نشوف تفاعل اول شي. Oh my gosh، 79 كلش nice. خلينا نشوف. Oh my gosh، حصلت 20 متابع، وصراحة كلش زين يعني، مو سيء أو شي، بالعكس كلش حلو. ماكو تعليقات أكثر على هذا آخر edit. Okay 500 مشاهدة واللايكات 46، nice nice. هسه خلينا ننشر edit اللي بعده، بس خلينا نشوف تعليقات، خلينا نشوف منو يعني يرسل لي بالخاص او شنو يعني بالضبط. Okay. Oh my gosh. Group وانمي واتس، مشرفين محترفين، اعضاء مفعلين، نقاشات وسوالف. Oh my gosh, no thanks. Oh my gosh، ما ادري ليش اتابع هيجي ناس عشوائيين هالدرجة. صراحة yeah، مرات هيجي استغرب شوية ليش اكثرهم هيجي. It's okay, it's fine. خلينا ننشر ال edit. But I don't fucking care at all. Okay، نشر. I don't fucking care. So yeah. يوم السادس نجي ونشوف تفاعل من هذا الفيديو، ايش قد ممكن راح يوصل، و yeah، نشوف وقتها ايش قد وننشر edit وقتها. Okay، وصلنا يوم السادس. Damn، و18 متابع. Damn, damn, so cool, so cool. خل اتابع كم واحد. Enough، هذا هو. نشوف اللايكات. نشوف شنو هذا. Okay, thank you. مشاهدات 540. Oh my gosh، صار كتم على هذا ال edit. يلا it's fine، معليشي. المهم 540. خلينا ننشر edit أخير ونشوف آخر يوم الباكر إيش قد راح يصير تفاعل. 世はやはり王ではな。 Okay، نزل ال edit، نشر. So yeah، الباكر نجي ونشوف يعني ايش صار التفاعل بهذا الفيديو، ونشوف ايش قد صار عندنا متابعين، و yeah، راح يكون اخر يوم باكر. Okay، يوم السابع ونشوف الحساب. Damn، 35 like وتعليقين. خلينا نشوف متابعين، بس واحد. Oh my gosh، شكلهم قلوا باخر يوم. Okay، شوف تعليقات والتفاعل. 31 like و430 مشاهدة. So nice, so nice. Okay، oh my gosh، اسبوع كامل واني انشر على الانمي، حصلنا 214 متابع. ولايكات بس 148. من المشاهدات على كل فيديو من 600، واكو 100، واكو 600 همين، واكو 500، واكو 400. مو احسن شي، بس yeah، حلو صراحة، تحدي حلو، ممكن اسوي اياها سلسلة، اسوي اكثر من فيديو، بس yeah، يحتاج وقت، بس yeah، راح انشر، يمكن انا عجبني هاي السلسلة. so yeah، هنا وصلنا لنهاية الفيديو. لا تنسوا تحطوا like، تشتركون بالقناة، وتفعلون الجرس اشعار، واذا عندكم اقتراحات اكتبوها بالتعليقات. مع السلامة.